دېسەك، «تاقا-تۇقا دالقان پۇتى» دەيدىغان بىر گەپ بار. ھەم بۇنى ھەممەيلەنگە دەپ ئۆتەي. بۇ قانداق دېسەك، بۇ يەردە بىز جۈيدۇڭدىكىلەر بەكرەك بىلىمىز. باشقا يەردىكىلەرگە چۈشەندۈرۈپ. مېنىڭ تاغام، مەن تۇغۇلۇپ ئەقلىم كەلسە، ئاپامنىڭ ئىنىسى ئابدۇرېشىت تاغام مەن. شۇ تاغام تاقا-تۇقا گەپ قىلاتتىكەن. مەن ئەمدى بىر سەنئەت ئائىلىسىدە تۇغۇلۇپ چوڭ بولغاچقا، بۇنىڭ گېپى بەك قىزىق تۇيۇلۇۋاتىدۇ. دوراپ ئۇ يەر بۇ يەرلەردە دەپ يۈرۈپ، رۇبائىيەتلىك سەنئەت كېچىلىكىگە چىقىش پۇرسىتى بار. بۇنى سەھنىگە ئېلىپ چىقسا، ئەمەلىيەتتە بۇنىڭ ئىجادىيەتچىسى رېشىت ئاكامنى بىلىسىلەر، بالىلار. شۇ تاقا-تۇقا گەپ قىلىدۇ. مەن سەھنىدە تاقا-تۇقا دەيمەن، رېشىت ئاكام نورمال تۇرمۇشتا تاقا-تۇقا. مەسىلەن، توپتوغرا قىلىمەن. مەن مۇشۇ ۋاقتىمدا رېشىت ئاكام، مۇشۇ كاغىنام كەلگەن، ئۇ يەرگە باشلاپ چىقاي دېگەن. ھەدىمىز نېمە تاماق ئېتىۋاتىدۇ؟ سەن ھەدەڭ يا ئۈزۈپ تاشلاپ مانتا ئېتىۋاتىدۇ، يا گاڭپەنگە خىمىيە يۇغۇرۇۋاتىدۇ. ھەر بىر كېچىسى قازان بېشىدا سەي قورۇپ كېتىپتۇ، رېشىت ئاكام، سەي ئۆزۈڭ قورۇپ كېتىپسەنغۇ. قانداق ئادەم بىر يەرگە كەتمەسە، بۇ ھەزلەك بويۇۋاتقانلار كەتتى. بىزنىڭ ئائىلىمىزدە ئۇرۇق-تۇغقاننىڭ ئارىسىدا تۆت، 2 يىلنىڭ ئىچىدە چوڭ ئاپام، چوڭ ئاپام، چوڭ دادام 2 يىلنىڭ ئىچىدە تاغام، ئايالى كەينى-كەينىدىن يۈرۈپ كەتتى بىزنىڭ ئائىلىدىن. شۇ بىۋاسىتە يېقىن. بۇ رېشىت ئاكام ھازىرلا بولۇۋېرىپ زېرىكتىمۇ، بىر كۈن جىنازىنى تىللاپ قاپتۇ. تۇرۇپسەنغۇ، بوغۇنلىرىڭنى چىقىرىپ، دۇنيا بىزنىڭ تۇغقانلىرىدىن باشقا كىرايە چىقمايۋاتامدۇ؟ مەن ئۆزۈمنىڭكى بۇ باشقىلاردىن پەرقلىنىپ تۇرىدىغان ئالاھىدىلىكىمنى دەپ بەردىم. مېنىڭ مۇشۇ سىلەرگە پەقەت ئوخشىمايدىغان بىر يېرىم، نېمىشقىكى مۇشۇ، مەن ئەتىگەن سەھەر ئورنۇمدا ناشتىمۇ قىلماي تۇرۇپ، ئاغزىم گىياھنى سالماي تۇرۇپ، يۈزۈمنى بىر يۇيۇۋېتىمەن. يۈز دېگەن ھەپتىدە بىر كۈن سوۋاپتۇ دەيمەن. كۈندە يۇيىمەن. يىللار ئىشەنسەڭلار، قېيىنئاتامنىڭ ئايالىنىڭ قىزىغا بولۇشلاپ بېرىۋاتقان ساق 12 يىل بولدى. 12 يىل بولدى، يەتكۈچە ماڭا قالغان پايدىسى شۇ بالا بولاپتۇ. بۇ بالىنىڭ چوڭى قىز. كىچىكى چوڭدىن سەل كىچىكرەك قىز بولۇپ كەتتى. شۇنداق قارىغان بولسام، كىچىكى شۇ چوڭدىن كىچىك بولىدۇ. بىز ئامال يوق دېدى، يالدۇرۇپ ئەكەلدۇق. ئارىلىقتا بىر جىدەملەر قويۇۋەتتىم ئۆيدە. قويۇۋەتكەن بىلەن پەقىرگە ئوخشاش سوتلۇق بېرىپ قويۇۋەتمىدىم مەن. دەرۋازا قۇلۇپنى چىڭ سېلىپ، ھويلىغىلا قويۇۋەتتىم. كىرىۋاتقانمەن، بالا يېتىپ بولمايدىكەن-دە. مېنىڭ يەنە بىر ئەڭ تىلغا ئېلىشقا ئەرزىيدىغان كاتتا بىر خۇيۇم. مەن ئاپام داداملار بىلەن ئۇرۇق-تۇغقاننى شۇنداق ياخشى كۆرىمەن. دادا، ئاپا دېسەم، بالام دەپ چىشىمنى چۈشۈرۈپ. كىچىككەن دادامنى ئاپامنى بىر كالتەك بىلەن يا بىر كاچىتىغا ئۇرۇپ باققان بار ئەمەس. ئۇستام ئۇرۇۋېرىمەن، ئۇستام بار دەپ. ئەڭ قىسقىسى بىر ئىش گۆش يەۋاتقان شەكىلدە گۆش يەۋاتقان دەپ سورىمايمەن. بىر گۆش چاچقان شەكىلدە چاچقان دېمەيمەن. شۇڭا پالانلىق قۇرۇتنىڭ ئوبدان بار ئىكەن دەپ، 12 مىشكىسىدىن بىرنى بەرگەن، ئاشۇ بىلەن ئانچە-مۇنچە ئالمۇتىلارنى چىقىپ تىجارەت قىلىۋاتىدۇ. ھەم بۇ ھۆمۈر چاقچاق دېسەك، ئالدى بىلەن شۇ ھېسام ئاكىدىن باشلاشقا توغرا كېلىدۇ. بۇ ھېسام ئاكام يېشى 80دىن ئېشىپ قالغان بولسىمۇ، ناھايىتى ئۆلمەس پىششىق ئادەمدە. ئۆزىگە بەك پىششىق. بىر كۈنى بۇ ھېسام ئاكام ئىككى باي بىلەن ئولتۇرۇپ، ئىئانە توغرۇلۇق پاراڭلىشىپ قاپتۇ. سەن قانداق ئىئانە قىلىسەن، سەن قانداق ئىئانە قىلىسەن دېيىشىپ، بىر باي دەيدىكەن، مەن پۇللىرىمنىڭ ھەممىنى ھويلىغا چىقىپ، ھويلىنىڭ ئوتتۇرىغا ئارقاندىن بىرنى تارتىمەن. ئارقاننىڭ ئىچىدە تۇرۇپ پۇللىرىمنى ئاسمانغا بىر ئاتىمەن. ئارقاننىڭ ئىچىگە چۈشكىنىنى ئۆزۈم ئېلىپ قېلىپ، تېشىغا چۈشكىنىنى ئىئانە قىلىۋېتىمەن دېسە، يەنە بىر باي قوپۇپ، مەن پۇللىرىمنىڭ ھەممىنى ھويلىغا چىقىمەن. ئاچىقىپ ھويلىنىڭ ئوتتۇرىغا چەمبىرەكتىن بىرنى سىزايمەن. چەمبىرەكنىڭ ئوتتۇرىدا تۇرۇپ پۇللىرىمنى ئاسمانغا بىر ئاتىمەن، چەمبىرەكنىڭ ئىچىگە چۈشكىنىنى ئۆزۈم ئېلىپ قېلىپ، تېشىغا چۈشكىنىنى ئىئانە قىلىۋېتىمەن، دەپ قىلىپ، ھېسام ئاكا، سىزنىڭ قانچە پۇلىڭىز بار؟ 700 مىڭ كوي پۇل بار. سىز قانداق ئىئانە قىلىسىز؟ مەن ئۇنداق ئارقاننى تارتمايمەن، چەمبىرەكنى سىزمايمەن. زېمىنىغا پۇلنى ھويلىغا ئاچىق دەيمەن، ھويلىغا ئاچىقىدۇ. ھويلىنىڭ ئوتتۇرىدا تۇرۇپ پۇللىرىمنى ئاسمانغا بىر ئاتىمەن، يەرگە چۈشكىنىنى ئۆزۈم ئېلىپ قېلىپ، چۈشمەي قالغىنىنى ئىئانە قىلىمەن. سېخىيلىقىدا ئادەم. كىچىك بالىسى كۆتۈرۈپ، ئاپتوبۇسقا چىقىشقا تەمشىلىپ تۇرۇپتىكەن. بۇ بالىسى ئەمدى ئورۇق، سېرىق، يۈزلىرى سەپكۈن، بۇرۇنلىرى چېكىپ، چېكىپ، چېكىپ دەپ كېتەتتى. بۇنداق بالىلار دېگەن چوڭ بولغاندا كېلىشكەن قىز يىگىتلەردىن بولۇپ كېتىدۇ ئەمدى. بۇ ئايال بالىنى كۆتۈرۈپ ئاپتوبۇسقا چىقىشىغىلا ئاپتوبۇسنىڭ شوپۇرى مۇنداق قاراپ، يا ئاللا، ئۆمرۈمدە كۆرگەن ئەڭ سەت بالىكىنا ماۋۇ دېگەندىكىن ئاپىسىنىڭ كۆڭلى كەپتۇ. بالىنى كەينىگە كۆتۈرۈپ، كەينىگە كۆتۈرۈپ، ئەجەب قورسىقىم كۆپتۇ دېسە، ھېسەمكەم تۇرۇپتىكەن. ۋاي، ئەتىگەن نېمە تاماق يېگەن؟ ۋاي، تاماق يېگەنگە ئەمەس. ۋاي، بالىنى كۆتۈرۈپ چىقسام، بىكاردا ئاھانەت قىلىپ قاراڭ، شوپۇر سەتكەن بالا، ئانداقكەن، مانداقكەن دەپ تىللاپ كېتىپ بارىدۇ. دېسە، ھېسەمكەم. سىز ئۇ شوپۇرغا بىر نېمە دېگەنما؟ ۋاي، يا، بىكاردىن تىللاپ كەتتى. ۋاي، ئۇنداق بولسا بولماپتۇ، مېڭىڭ بېرىپ شوپۇر بىلەن ئۇرۇشۇپ كېلىڭ. ئەكېلىڭما مايمۇننىڭ بالىسىنى مەن. مۇشۇ قويانسەننىڭ بىر دوقمۇشتا بىر تال خالتا ئېسىقلىقكەن ئۈزۈم دەرىخىدە. بۇ خالتىغا بىر ئابدۇرۇسۇلان ئاكام دېگەن يەنە بىر ئادەم. ئابدۇرۇسۇلان ئاكام ئەمەس. خالتىغا بىر تال تاش ساپ قوياتتى-دە، بۇ نېمە خالتا، نېمە تاش ساپ قويىسىلەر دېسە، مۇشۇ مەھەللىدە بىر ئادەم تۈگەپ كەتسە، بىر تال تاش ساپ قويىدىكەن، بىر يىل بولغاندا خالتىدىكى تاشنى ساناش ئارقىلىق مۇشۇ مەھەللىدە قانچىلىك ئادەم تۈگەپ كەتكەنلىكىنى مۇنداق يەرلىك ئۇسۇلدىكى بىر ئىستاتىستىكا قىلىش ئۇسۇلىكەن-دە. ھە، بۇ بولىدىغان ئىشكەن دەپ كېتىپ، 2 يىلدىن كېيىن بارسام، ھېلىقى ئادەم يوق، تاش ساپ قويىدىغان كۆرۈنمەيدۇ. باشقا ھېلىقى قويانسەنلىك بالىلار، قېنى ھېلىقى تاش ساپ قويىدىغان ئادەم دېسەم، ئۇمۇ خالتىغا چۈشۈپ كەتتى. بىر قويانسەنلىك ئاداش يەتتە كىشىلىك بازار ماشىنىغا 15 ئادەمنى قىستاپ بېسىپ، تۇرپانغا كېتىپ بارسا، جوتۇڭنىڭ ساقچى توسۇۋاپتۇ. شوپۇر ئاداش بۇدۇر جوتۇڭنىڭ ئالدىغا بېرىپ، نېمە؟ بىز چوزەي. دەپتىكەن، نېمە ئۇ چوزەي دېگەن؟ سۇما يەتتە كىشىلىك ماشىنا، سەن 15 ئادەم بېسىۋاپسەن. بۇنداق ئىچىدە قىستىلىش بولىدۇ، خەتەرلىك. بىز توختاپ تۇر، ھە، دەپ ئۇدۇل ماشىنىسىنىڭ قېشىغا بېرىپ، ئەينەكنى ئېچىپ ئىچىدە ئولتۇرغانلاردىن، سىلەر قىستالدىڭلارمۇ؟ ياق. بۇلار ئىچىدە ئولتۇرۇپ قىستالمىسا، سەن تېشىدا تۇرۇپ نېمە قىلىسەن؟ يا، ما يەتتە كىشىلىك ماشىنا 15 ئادەم بېسىۋاپسەن ئەمەسمۇ؟ 16 پاتمىسا. ئايدا بولىدىكەن. مۇشۇ بىر موماي ئۈرۈمچىدىن مۇشۇ ئاپتوبۇسقا ئولتۇرماقچى بولاپ، غۇلجىغا ماڭماقچى بولاپ، ئۇيغۇر شوپۇر بالىلارغا تاپىلايدىكەن. بالىلىرىم، مېنى ما شىخۇغا بارغاندا ئوقۇتۇپ قويۇڭلار جۇما. دېسە، موما، خاتىرجەم ئۇخلاۋېرىڭ، بىز سىزنى شىخۇدا ئوقۇتۇپ قويىمىز دەپ، بۇ شوپۇرلار مېڭىپ ئېسىدە يوق، 180 كىلومېتىر ئۆتەپ، ما جىڭغا كەلگەندە شوپۇرنىڭ ئېسىگە كەپ قاپتۇ. ئاپلا، ئا موماي شىخۇدا ئوقۇتۇپ قوي دېگەن، بۇ 180 كىلومېتىر ئۆتەپ كېتىپ، قانداق قىلىمىز دېسە، يەنە بىرسى، قانداق قىلاتتۇق؟ ئۆزىمىزنىڭ مومىسى مەسئۇل بولاپ چوقۇم ئاپىرىپ قويۇشىمىز كېرەك، دەپ قالغان يولۇچىلارغا توغرا چۈشەندۈرۈپ، يەنە كەينىگە 180 كىلومېتىر بېسىپ، شىخۇغا كېلىپ موماينى ئوقۇتۇپتۇ. موما، شىخۇدا ئوقۇتۇپ قوياي دېگەن، مانا شىخۇغا كەلدۇق دېسە ھېلىقى موماي. بولدى، مېڭىۋېرىڭلا بالام، دوختۇر ئەشەگە كەلگەندە ئىككى تال دورا ئالمىشىۋالدى. مۇئەللىم ئوقۇغۇچىدىن، بالىلارغا يۇمۇر، ھە؟ سوئال سورايدىكەن. ھە، قايسىڭلار مۇشۇ ئۆ ھەرپىدىن باشلانغان سۆز بىلەن بىر جۈملە تۈزەلەيسىلەر؟ دېسە، ئوقۇغۇچىلار جىم، ئارىسىدىن بىر بالا، مۇئەللىم، رۇخسەت قىلىڭ دەپ، تۇرە دېسە، ئۆتەك. توغرا، ئولتۇرە دەپ. يەنە قايسىڭلار مۇشۇ ئۆ ھەرپىدىن باشلانغان سۆز بىلەن بىر جۈملە تۈزەلەيسىلەر؟ دېسە، ھېچكىم قول كۆتۈرمەي، يەنە ھېلىقى بالا قول كۆتۈرۈپ، ھە، قوپەس، ئۆتەك. ۋاي، ھېلىقى ئۆتەك دېگەن بولسا، ئابايقى ئوڭپاي، ئەمدىكى سوڭپاي. رەسىم مۇئەللىم ئوقۇغۇچىلىرى بېرىكەندە، چىقىپ، ما دوسكىغا چىقىپ، رەسىم تىزىڭ سىزە. دېسە، بىر ئوقۇغۇچى چىقىپ، قىزىل بورا بىلەن قارا دوسكىغا بىر تال چېكىتنى قويۇپ قويۇپلا، سىزىپ بولدۇم. ۋە نېمە، كىمنى ئەخمەق قىلىۋاتىسەن؟ بىر تال بورا بىلەن چېكىت قويۇپ قويۇپ يەرگە. نېمە ئۇ سىزغىنە؟ دېسە، بىر نېگىر يېرىم كېچىدە تاماكا چېكىۋاتىدۇ. قارىسا ئويلاپ باق، توغرا. ما بىزدىكى، بۇدا يېڭىدىن پويىز كەلدى، ھەممەيلەننىڭ ئېسىدە بار. ما نىلقا ناھىيەسىنىڭ ھېدىليۈز دېگەن يەردە بىر بوۋاينىڭ ئۆيىگە بىز پويىز يولى توغرا كەپ قاپتۇ. ئەمدى يول تەكشۈرىدىغانلار كىرىپ، ئەمدى ئۆلچەۋاتقانلار، ما ئۆيىڭىزگە پويىز يولى توغرا كەپ قالدى. شۇنداققا ما ئۆينى بىكار قىلىپ بېرىڭ، ئۆينىڭ ئورنىغا يەر بېرىمىز، پۇل بېرىمىز. ئۆينى بىكار قىلىپ بېرىڭ دېسە، ئۇ ئادەم تەتۈر ئادەمكەن. ۋاي، بولمايدۇ. يەتتە ئەۋلاد ئاتا-بوۋامدىن قالغان قورا بۇ. ساراڭما مەن بېرىدىغان ئىش، مەمەتنىڭ ئۆيىنى ئېلىشمامسەن، ساتما دەۋاتاتتى. ئۇنى ئېلىۋېرىدىغان ئىش ئەمەس، ما مېتىر سىزنىڭ ئۆيىڭىزگە توغرا كەپ قالدى. يا، بەرمەيمەن مەن. ساراڭما نېمە بۇ؟ بەرمەيمەن دەپ تۇرۇۋاتقاندىكىن بىر ئايلام باركەن، قىزىقسىز قانداق قىلىپ كېلىپ. ئۇنداق بەرمىسىڭىز، ئۆينى چاقمىساق چاقمايلى. ئاي، ھويلىنىڭ ئوتتۇرىدىن 4 مېتىر يەرنى بېرىڭ. ئەسەردىن پويىز كېلىپ ئۆتەپ كېتىدۇ. ۋاي، ئۇنىڭدا تېخىمۇ بولمايدۇ ئۇنىڭدا. كېچە سائەت 2، 3لەر تا ئۇخلاۋاتقاندا پات قىلىپ پويىز كەچمەي شاڭكۇ بىلەن چىقىپ ئىشقا چىقىپ كېتىدۇ. ئەمدى بىزدە بۇ قەشقەر دېگەن بىزنىڭكى، مۇشۇ يەردە ھەممەيلەنگە ئايان ئەڭ قەدىمىي ئۇيغۇرلار، تارىخى ئەڭ ئۇزۇن ئۇيغۇرلار ئاساسىي جەھەتتىن ئەمدى شۇ بىز قەشقەر دېسە، ناھايىتى بىر ئادەمنىڭكى كۆڭلى بىر خىل ئۆسىدۇ-دە، قەشقەر دېگەن بىلەن ھېيتگاھ جاماسى، بىز ھەممەيلەن بارساق ساياھەت قىلىدىغان كۆز ئالدىمىزغا كېلىدۇ. بۇ قەشقەر قەدىمكى، قەدىمىي ھەم تارىخى ئۇزۇن يەر بولغاچقا، قەشقەرنىڭ ئادەملىرى گەپكە بەك ئۇستا. بەزەن سەۋەنلىكلەرنى ئادەمدىكى مۇشۇ گەپ ئارقىلىق بىر تەرەپ قىلىۋېتىدۇ، قالايمىقان جېدەل-پېدەل قىلمايدۇ. بىر كۈنى بىر ئاشخانىدا ئولتۇرۇپ تاماق يەيسەن، بىر ئادەم تاماق ئۇرۇتۇپ قالدى. مەن شىۋىسىغا قارىسام، بۇ ئادەمنىڭ شۇ، مۇشۇ بىزنىڭكى ئانا يۇرتىمىز قەشقەردىن كەلگەنلىكىنى ھېس قىلدىم-دە. تاماق ئۇرۇتقىنىغا زاڭ سالدىم. فۇيەن قىزنى چاقىردى. ھا، مەكەسلە! ھا، دەپتەرلىرىنى ئېلىۋالسىلا! بۇ ئادەم خېلى جىق بىزنى بۇرۇتۇۋېتىدىغان بولدى-دە. دېسەم، ئاقىش كەلگەنتى، لەغمەن دەپ يېزىپ قويسىلا. لەغمەن يېزىپ كەتتى. بىر چاغدا بۇ لەغمەن چىقىپ، ئەسلى شۇ ئادەمگە بېرىشكە تېگىشلىك لەغمەن. فۇيەن قىز خاتالىشىپلا بۇ ئادەمدىن كېيىن كىرگەن بىرسىگە لەغمەننى بېرىپ قويدى. بۇ ئادەمنىڭ قورسىقى بەك ئېچىپ كەتكەنمۇ، يەنە ۋارقىراپ قالدى فۇيەن قىز. ھا، مەكەسلە! دەپتەرلىرىنى ئېلىۋالسىلا! دەپتەرنى ئېلىپ كەتسە، باي مەن سىلىگە نېمە دەپ بۇرۇتۇپتىكەنمەن؟ لەغمەن دەپ بۇرۇتۇپتىكەنلەر. ئاشۇنىڭ ئاستىغا يېزىپ قويسا، بۈگۈن يەيدىكەن دەپ. ناھايىتى چىرايلىق ئۇسۇلدا بىر تەرەپ قىلىشتا ئۇ. جېدەل يوق. بىزنىڭ ئالدىرىغانلىقىنى ناھايىتى ئوبدان پەيز بىر تەرەپ قىلىش. بۇلار مەن پائالىيەتتىلا قەشقەرگە بېرىپ، بىر ئاغىنەم ماشىنىسىدا ئايلاندۇرۇپ يۈرۈپلا، بىر ئاشخانىنىڭ ئالدىغا توختىتىپ قويۇپلا، مانا تاللا بازىرىغا كىرىپ چىقاتتىم دېدى. ھە، مانا خەقنىڭ ئاشخانىسىنىڭ ئالدىغا توختاتما. يا ئالدىغىراق، يا كەينىگىرەك توختىتىپ قوي، يەنە يېگۈسى چىقىپ قالسا چاتاق بولىدۇ. دېسەم، ۋاي چىقمايدۇ، مەن 2 مىنۇت چىقىمەن دەپ، ئۇ تاللا بازىرىغا كىرىپ كەتتى. كىرىپ چىقىشى بىلەن بىر ئادەم چىقىپتۇ بۇرۇندەك، مۇنداق ماڭا قاراپ. ئۇكام، مانا ھاۋىنىڭ پەرى سەل يامان تۇرىدۇ، ماشىنىنى ئاشخانىنىڭ ئىچىگە ئەچىرىپ قويۇپمەن. ئاۋارىلاشقان تاماق يەپ ئولتۇرسام، بىر ئادەم ۋارقىرىشىپ كېتىپ قالدى، جىڭلى بالا بىلەن. نېمە ئىش بولدى دەپ سۈرۈشتۈرسەم، بۇ ئادەم ئەسلى چۆچۈرە قوشۇپتىكەن. چۆچۈرىنى ئەچىپ تۇرۇپتۇ يا، قوشۇققا چىقىپ بەرمەپتۇ. بۇ ئادەممۇ خان، مەن قوشۇقتىن بىزنى دېمەي، چىقمىغىنىڭدا كۆرە قايدا قىلىمىكىن دەپ ئۆزى تېرىكىپ ئولتۇرغاندىكەن، ئۇنتۇلۇپ قېلىپ قوشۇق ئەچىپ بەرمەپتۇ. بۇ ئادەم ھېلىقى جىڭلى بالىنى تونۇۋاپتىكەن. مېنىڭ جۈس ئوتتۇ جىڭلى بالىنىڭ قېشىغا بېرىپ، ئۇكام، سىلى مۇشۇ ئاشخانىنى باشقۇراملا؟ مەن مۇشۇ ئاشخانىنى باشقۇرىمەن. ئاندىن سوڭ جوزىدىكى چۆچۈرىنى كۆرەلمەي كۆردۈم. چۆچۈرىنى بارغۇ، نەچچە قاققان. سىز بىزدەپ قاراپ تۇرسۇن، مەن ئۆيگە بېرىپ قوشۇق ئېيتىۋالاي. ئۆيگە بېرىپ ئەكىرىدىكەن. تېلېفون. مەن تۈگىدىم، مەن تۈگىدىم.